دوستو اميد آهي توهان سڀ خير سان هوندو اڄ مان هڪ نئين ٽاپڪ سان گڏ آيو آهيان ٽاپڪ اهو آهي ته هڪ ٽيچر آهي. حالي مان سڀن کي اڻ فالو ٿو ڪيان. سو مان توهان کي ٻڌايان پيو ته اهو ٽيچر آهي جيڪو پرائمري اسڪول ۾ پڙهائيندو آهي هاڻي ڳالهه ايئن آهي ته اهو ٽيچر آهي هاڻي اهو ٽيچر معنيٰ پڙهائي ٿو معنيٰ هڪڙي اسڪول ۾ پڙهائي ٿو ليڪن توهان ان جو ٽيچر جو معنيٰ ڳالهائڻ ڏسو ڪيئن آهي ٿوري ويڊيو ئي ڏسو توهان کي خبر پئجي ويندي ته ڪيئن ٿو ڳالهائي. معنيٰ منهنجي هن موبائل جي ريم آ گهٽ سو ان ڪري منهنجي I D آ وڏي سو هاڻي مسئلو ٿو پيدا ٿئي. هاڻي مان توهان کي ان فالو ٿو ڪيان. ريم واري موبائل جي گهٽجي وئي آ. ريم گهٽجي وئي آ. ان جي ڪري مان توهان کي اڻ فالو ٿو ڪيان. اڻ فالو ٿو ڪيان. سو ان ڪري مان اڻ فالو ٿو ڪيان. مين ڪو به نه ڪري ڏک ڪير به نه ڪري حالي اڻ فالو ۾ منهنجي مجبوري آ. منهنجو موبائل جو ٿورو چڪر آ سو منهنجي موبائل ٿورو اينگ ٿي ڪري سو ان. دل ۾ رکجو موبائل ماضي اينگ ٿي ٿئي اينگ ٿي ٿئي. لعنت هجئي هن ڄائي رات تون گهڻا ٽيچر آن وري هن جي مان هڪڙي ٻي به وڊيو ڏٺي مان ان ۾ چئي پيو ته شڪر آ الله جو پگهار اسان کي ملندي آ پنهنجي پگهار تي ويٺا آهيون هاهاها فخر ڪونه ٿا ڪيون هاڻي حالت ڏسو هي ٽيچرن هاڻي هي ٽيچر اٿو ٽيچر جي مان دل سان عزت ڪندو آهيان ليڪن هي ٽيچر ٽڪ ٽاڪر هي ٽيچر هي بابا تون ٻارن کي پڙها نه تون ٻارن کي پڙهائين ڪون ته تون هتي اچ سڄو ڏينهن اچي ٿو چوندو ته جيڪو آهي سو اڻ فالو ٿو ڪيان فلاڻ فلاڻ فالو ٿو ڪيان ٽير فالو ٿو ڪيان توکي لفظ به ڪون ٿا پرونائونس ڪرڻ اچن بکر نه آهي پيسا ايندا آهن پگهار ٿو کڻان لعنتي رمڻا تون وڃي پڙها نه ٻارن ها هتي ڇا آهي اڻ فالو ٿو ڪيان ناراض نه ٿي جو اڳيان سائين وڏا تنهنجي لاء مرن پتا هتي تون ان فالو ڪندي انهن کي ماڻهو ناراض ٿي ويندا ڀائي وڏا خودڪشيون ڪري ڇڏينديون ڇوڪريون تنهنجي اڻ فالو ڪرڻ سان لعنتي رمڻا وڃي ڪو ٻارن کي پڙها اڻ فالو ڇا آهي اڻ فالو؟ ان فالو چئو نه لعنتي ره. اڻ فالو. اڻ فالو ٿو ڪيان. رينج وڏي آ موبائل هينگ ٿي ٿئي اڻ فالو ٿو ڪيان. اڻ فالو ٿو ڪيان لعنتي ره. بابا تان پڙهايو نه تان پڙهايو ڪون ٿا تان اڻ فالو ٿا ڪيو ڇو ٿا اڻ فالو ڪيو هرڀرو لعنتي رو وڙا ڇتو ڪري ڇڏيو اٿو چپڙي مان حالت ڏسو هي ٽيچر آهن اسان جا. اڻ فالو ته پڙهاء نه تون ٻارن کي پڙهاء نه تون اڻ فالو ڇو ٿو ڇا تون اڻ فالو ڪندين غريبن کي ٽڪ ٽاڪ اڪائونٽ ڪريا موبائل ڪٿي هلائيندا آهن پرائمري جا ٻار تون اڻ فالو ٿو ڪرين. اسان کي وري ڪهڙو هلائڻ اچي تڏهن اڻ فالو ٿو ڪرايون. ٻارن کي پڙهاء نه تون اڻ فالو ڇا مطلب. ٻارن کي پڙهائي ڇا ڪرايون اڻ فالو ٿا ڪيون ٻارن کي شڪر آ فخر ناهي. حالت ڏسو. اڻ ڦالو ٿا ڪيو. لعنت هجئي ان ڄائي رات. وڏي ڪاوڙ ٿي اچي مونکي مان توهان کي ڇا ٻڌايان بس هاڻي سمجهه ۾ نٿي اچي مونکي پر ڪاوڙ وڏي ٿي اچي اڻ ڦالو ٿو ڪيان اڻ ڦالو ٿو ڪيان مايون خودڪشي ڪنديون سائين نه ته يار لعنت.